عليكم. وعليكم السلام ورحمة الله، مرحبا، اهلا. ça va لاباس؟ ça va الحمد واش لله. راكم؟ لاباس؟ هذه تاع الحصة تاع اليد في اليد. مرحبا. ان شاء الله on va trouver ce qu'on a besoin. Oui, مرحبا. Bienvenue. Normalement, c'est notre entreprise, c'est Sarl Aris qui va prendre en charge tous les achats. Ok, مرحبا. De ces articles. مرحبا. ان شاء الله نكونوا على hauteur. جوزي جوزي تفضلي. هذا الشخص الطيب المرافق للمهندس لامي يأخذنا لجلب ما ينقص الفريق عند شخص طيب مثله، فهكذا يكون التضامن وهكذا تتواصل المغامرات اليد في اليد.